Welcome back ناظرين ۽ مهمانن سان ڳالهه ٻولهه جو سلسلو جاري آهي ۽ اچو ته ٻيهر جيڪو آهي سو مهمانن سان ڳالهه ٻولهه ڪيون ٿا. جي بلڪل هن وقت اسان سان گڏ آهي پنجاب سان تعلق رکندڙ ۽ پروفيسر ڊاڪٽر ڪلياڻ صاحب جيڪو نيشنل ڊيليگيشن ڊائلاگ ڪميٽي جو اڳواڻ به آهي ۽ ان سان ڳالهه ٻولهه ڪنداسين ته مسيح برادري ڪي قانون ۾ ڪيا تبديلي وقت ڪي ضرورت هي؟ جي بلڪل يه ديکهين ڪي ڪجھ ايسي قانون هين جو ڪلونيل دور ڪي هين اور همين انهين بدلنا جو هي وو وقت ڪي ضرورت هي آني والي نسلين ڀي اگر هم نهين بدلين گي تو همين وو معاف نهين ڪرين گي ديکهين اس مين هي 13 سال ڪي شادي تو 13 سال سي پهلي ڀي ڪر سڪتي هي اگر ان ڪي ولي يا ان ڪي جو جو ان ڪي بزرگ هي وو اجازت دين تو وو آپ وو ڀي ڪر سڪتي هي سو يه اس مين بهت ساري مسائل هين شام ڪي شادي هي وو نهين هو سڪتي اس ڪي علاوه جو هي صرف دو چرچون ڪو اجازت the هي باقي چرچون ڪو اجازت نهين هي تو آج اس مين بهت ساري چرچ آ چڪي هين اور سب سي بڙھ ڪي يه ڪي اس مين لکا هوا هي ڪي دو پرسن ڪي شادي هي ميل فيميل ڪا ذڪر نهين هي تو يه جو قانون ٿا يه اس وقت جو جو انگريز ٿي ان ڪو ان ڪي ليي سوٽيبل ٿا ليڪن آج جو هم اڪيسوين صدي مين کڙي هين تو هماري ليي يه قانون جو هي هماري ضرورتين پوري نهين ڪرتا. جي بلڪل اسان سان هن وقت گڏ آهي سينيئر صحافي، سينيئر جرنلسٽ ۽ خاص طور تي اقليتي معاملن بابت وڏو متحرڪ رهندڙ جئه پرڪاش مراڻي صاحب. جئه پرڪاش صاحب وڏي مهرباني سنڌ ٽي وي نيوز کي ٽائيم ڏنو. ڇا چوندو واقعي مسيح برادري جي قانون ۾ تبديلي جيڪو آهي سو هاڻ اڻٽر بڻجي چڪي آهي؟ بلڪل ڏسو نه قانون جنهن وقت ٺهيا اهو وقت 1869 ۽ 1872 جو جيڪو وقت آهي اڄ کان ڏيڍ سو پوڻا 200 200 سال اڳ جو وقت ان وقت جون صورتحال ٻي هئي ان وقت جي حڪومت ٻي هئي ان وقت جا ماڻهن جي سوچ ٻي هئي انگريزن جي حڪومت هئي انگريزن کي هتي هتان کان جيڪو سو فوجين کي اڪيلا اڪيلا موڪلي ڇڏيندا هئا انهن کي هتي شاديون ڪرڻيون هيون اتي انهن کي هتي تعلقات قائم ڪرڻا هئا هنن قانون پنهنجي پسند سان پنهنجي حساب سان ٺاهيا انهن انگريزن برطانيا لاء ٻيا قانون ٺاهيا هتي جي ماڻهن جي لاء ٻيا قانون ٺاهيا هاڻي هو چون لک ڪيئن ٿو ٿي سگهي ته هڪڙي مذهبي قانون ۾ لکيو پيو هجي ته جيڪو سو هڪڙو ان ۾ مسيحي هوندو ٻيو ڪير به هجي. هاڻي اسان اهو تصور ڪري سگهون ٿا ته مسلم جي شادي جي قانون ۾ اهو لکيل هجي ته ان شادي ۾ هڪڙو مسلم هجي ۽ ٻيو ڪير به هجي ته اهو ته جيڪو سو هڪڙو معنيٰ مرتد وارو جهان ٺهي ويندو نه. ان ۾ اهو لکيو پيو آهي ته ٻه پرسن، پرسن جو مطلب اهو آهي ته ڇوڪرو ڇوڪري معنيٰ ٻه ڇوڪرا به شادي ڪري سگهن ٿا ٻه ڇوڪريون به شادي ڪري سگهن ٿيون. جي بلڪل اسان سان هن وقت گڏ آهي نيشنل لابنگ ڊيليگيشن جي اڳواڻ ۽ هيومن رائٽس تي ڪم ڪندڙ پشپا ڪماري صاحبه ان سان ڳالهه ٻولهه ڪنداسين. پشپا ڪماري صاحبه، مسيح برادري جي واقعي جيڪو آهي سو شادي 13 سالن جي عمر ۾ ڪئي وڃي ٿي ۽ هاڻي وقت جي ضرورت آهي ته ان جي قانون ۾ تبديلي آندي وڃي. ڏسو اسان جو هي قانون جيڪا آهي 1872 جو آهي ۽ اهو قانون جيڪا آهي پراڻو آهي انگريزن ڏيڍ سو سال پراڻو ۽ اسان ڏسون ٿا ته دنيا ۾ جتي به اهي اسان جا مسيحي ۽ اسان جا ڪرسچن ڀيڻ ڀاء رهن ٿا ۽ جيئن انگلينڊ آهي لنڊن آهي مختلف جيڪا ڪنٽريز آهن جتي ڪرسچن ڪميونٽي وڌيڪ رهي ٿي انهن پنهنجا قانون کي بلڪل جديد دور سان هم آهنگ ڪري ڇڏيو آهي هنن کي جديد ٺاهي ڇڏيو آهي پر اسان اڃا تائين اهو ئي لڪير جا فقير آهيون ۽ اسين انهن ئي قانون جيڪا پراڻو آهي 1872 جو انهن تي هلندا هلون هلندا هلون اسان منهنجي خيال ۾ اسان کي ضرورت هاڻ آهي ته اسان جيئن هن قانون ۾ لکيل آهي ته شام جي شادي جائز ناهي اباش هاڻي ته شاديون ئي شام جو ٿين ٿيون. ان قانون 1872 ۾ لکيل آهي ته 13 سال جي عمر جي ڇوڪري جي شادي ڪرايو پر اسان توهان ڏسو ٿا سنڌ ۾ پنجاب ۾ ڪي پي ۾ اهو قانون موجود آهي ته 18 سال جي عمر جي ڇوڪري جي شادي جيڪا آهي اهو 18 سال تائين پڄڻ تائين غير قانوني Illegal آهي ته اسان کي ضرورت ان ڳالهه جي آهي ته اسان هن قانون کي بدليون، اسان هن قانون کي ڪوشش ڪيون ته اسان جديد دور، هي آهي جين زي جو دور ۽ اسان سمجهون ٿا ته اسان کي کپي ته هو جيڪا ڏيڍ سو سال پراڻا انگريز هليا ويا ۽ اسان جي مٿي ۾ اهو هڻي ويا ته منهنجي خيال ۾ اسان کي ضرورت ان ڳالهه جي آهي جيئن توهان ڏسو ٿا ته مختلف قانون اچي ويا آهن، نوان نوان قانون ٺهن ٿا، جيئن جيئن اسان وائلنس اگينسٽ وومين آهي، تشدد جو قانون ٺهيو آهي، مختلف قانون ٺهيل آهن ته اسان ڇو نه جيڪا اسان جون اقليتي مسيحي ڀيڻ آهن، ڀيڻون آهن انهن جي لاء به اسان رليف جيڪا آهي چاهيون ٿا، اسان چاهيون ٿا ته اسان جون مسيحي ڀيڻون آهن جيڪا اهو به هن قانون نئين قانون نئين ڊرافٽ تي هلن ۽ ڪوشش ڪن. ته اسان انهن کي رليف ڏيون. جي بلڪل اسان سان هن وقت گڏ آهي جيڪو مسيح برادري جيڪي شادي ۽ طلاق جي حوالي سان جيڪو اشو هلي رهيو هو ته مسيح برادري جي جيڪي ڇوڪري آهي انهن جي 13 سالن ۾ شادي ڪرائي ٿي وڃي جيڪي قانون جي خلاف ورزي آهي پر اهو قانون پراڻو 150 سالن کان انگريزن جي دور کان ٺهيل هو ۽ هاڻ اسان سان گڏ آهي مسيح برادري جو ڪيس وڙهندڙ ایڈووکیٹ مدثر فاروق مدثر فاروق کیا کہیں گے کون سی جو ہے نا اس میں کمی ہے یا جو ہے نا کون سی بہتری کرنی چاہیے جو مسیح برادری کے قانون کے حوالے سے۔ جو اس وقت جو قانون موجود ہے یہاں پاکستان میں وہ ہے جو انگریز کے دور میں بنایا گیا تھا 1872 میں، 1869 میں، جو شادی اور طلاق کے معاملات کو دیکھتا ہے۔ اگر ہم دیکھیں تو وہاں پہ جو ممالک ہیں جہاں پہ کرسچن میجورٹی کے لوگ رہتے ہیں، تو انہوں نے اس میں بہت بیسک تبدیلیاں کر دی ہیں۔ وہاں پہ ڈیورس کا جو رائٹ ہے، اس میں بھی بہت ساری تبدیلیاں کی گئی ہیں۔ وہ صرف اڈلٹری تک محدود نہیں ہیں، بلکہ اس میں اور بھی جو گراؤنڈز ہیں وہ ایڈ کی گئی ہیں۔ تو اسی طرح اگر ہم دیکھیں تو وہ اس کو سول کانٹریکٹ کہتے ہیں، جس کو انہوں نے ایک پوری طرح سے پیورلی ایک سول کانٹریکٹ بنا دیا ہے شادی کو۔ اور اس کے علاوہ بچوں کی جو دیکھ بھال ہے، بچوں کی مینٹیننس ہے، اس کے علاوہ اگر علیحدگی ہو جاتی ہے تو اس کی مینٹیننس ہے، اور یہ سارے معاملات جو ہیں اس کو، ایون پراپرٹی رائٹس جو ہیں وہ بھی شادی کے قانون کے تحت ہی وہاں پہ دیکھے جاتے ہیں۔ تو یہ ساری چیزیں جو ہیں، یہ ظاہر وقت کی بدلتی ہوئی صورتحال کے تناظر میں یہ تبدیلیوں کی ضرورت ہے۔ لیکن اگر ہم پاکستان کے قانون کو دیکھیں تو اس قانون میں بہت مائنر سی کوئی ایک دو تبدیلیاں کی گئی ہیں، لیکن آج تک اس میں کوئی میجر تبدیلی نہیں کی گئی۔ یہاں پہ ایک امین مسیح کی ججمنٹ آئی، جسٹس منصور علی شاہ نے دی، جس میں انہوں نے جو سیکشن 7 تھا، جو اڈلٹری کے علاوہ بھی ڈائیورس کے لیے کوئی اور گراؤنڈز فراہم کرتا تھا، اس سیکشن 7 کو ریسٹور کیا، اور جس کے تحت اب جو معاملات ہیں وہ تھوڑے بہت چل رہے ہیں، لیکن کوئی بیسک تبدیلی جو قانون کے اندر جس کی ضرورت ہے وہ نہیں کی گئی۔ تو اصل میں تو اس قانون کو وقت کی ضرورتوں کے ساتھ ساتھ جس طرح تبدیلیاں کرنی چاہیے تھی وہ کرنے کی ضرورت ہے، اور دوسری بات یہ ہے کہ اس کو ان لائن کرنے کی ضرورت ہے۔ باقی دنیا کے اندر جو کرسچن کمیونٹی کے لوگ رہ رہے ہیں، انہوں نے جس طرح سے اپنے قوانین کے اندر تبدیلیاں کی ہیں، اسی طرح سے اس کو بھی ان لائن کرنے کی ضرورت ہے، تاکہ اس کو ان کے ساتھ ملایا جا سکے۔ اب ایک گلوبل ولیج بن چکا ہوا ہے، لوگ آپس میں کنیکٹڈ ہیں، سوشل میڈیا کا دور ہے، تو یہ اب اس طرح نہیں ہو سکتا کہ ایک خطے اور ایک جگہ پہ کچھ ایک ہی کمیونٹی کے لوگوں کے لیے اور قوانین ہوں، پھر دوسری جگہ پہ اور قوانین ہوں۔ تو یہ چونکہ ایک سارا ہیرارکی ہے، اور پھر یہ ہے کہ پاکستان کے جو فنڈامنٹل رائٹس ہیں ان کے ساتھ بھی ان لائن کرنا ہے، کیونکہ کانسٹیٹیوشن پاکستان یہ کہتا ہے کہ کوئی بھی قانون جو انسانی حقوق کی خلاف ورزی میں ہوگا وہ جو ہے وہ نہیں رہ سکتا۔ تو اس کے علاوہ اگر ہم دوسری بات کریں تو جو انٹرنیشنل کمٹمنٹس ہم نے کی ہوئی ہیں، وہ انٹرنیشنل کمٹمنٹس میں بھی ہم نے جو ہے وہ سویڈا کی ہے، جس کے تحت ہے، UDHR ہے، اور کئی ساری ہیں، تو جس کے تحت ہم نے چائلڈ پروٹیکشن کی بات کی ہوئی ہے، ہم سگنیٹری ہیں، ڈسکریمنیشن اگینسٹ ویمن نہیں ہوگی، اس بات کی ہم سگنیٹری ہیں، تو ہمیں اپنے قوانین میں بھی وہ تبدیلی کرنی چاہیے۔ جي بلڪل، هن وقت اسان سان گڏ آهي خيبر پختونخوا سان تعلق رکندڙ نيشنل ڊائلاگ ڪميٽي جو اڳواڻ ۽ هارون سربديال صاحب، ۽ ان کان پڇنداسين ته واقعي جيڪو آهي سو جيڪي مسيح برادري آهي ان جي جيڪي شادي جو قانون آهي ان ۾ تبديلي ڪرڻ ضروري آهي۔ ۽ سر، بڙي مهرباني، کيا کهين گي ڪه مسيح برادري کے قانون میں تبدیلی وقت کی ضرورت ہے؟ بے شک، آپ خود اس بات سے اندازہ لگا سکتے ہیں کہ جو ذی فہم اور دانشور لوگ ہیں وہ اگر اس بات کو سوچیں کہ 1872 اور 1869 کے جو ان کے فیملی لاز ہیں، تو اگر میرج ایکٹ کو دیکھا جائے تو 153 سال ہو گئے ہیں، اور اگر ڈائیورس ایکٹ کو دیکھا جائے تو 156 سال ہو گئے ہیں۔ تو ظاہر بات ہے، وہ اس دور کی برٹشرز نے بنائے تھے، یہاں آ کر بنائے تھے، اپنے لیے ان کا قانون الگ تھا۔ ہمارے یہاں جو قانون بنا وہ نیٹو جو مسیحی تھے ان کے لیے تھا۔ ان کے لیے عمر کی حد 21 سال تھی، ان کے لیے عمر کی حد 13، سیکشن 60 میں 13 اور لڑکے کی عمر 16 سال رکھی گئی، لیکن جبکہ اس کے سیکشن 15، 17، 19، 22 اور آپ 39، 40، 41، 42، 44 اور 70، 71، 72، 73، 74، اور ڈیورس ایکٹ 1800 جو 69 کا ہے اس کا سیکشن 3، اور جو کسٹڈی آف چلڈرن ہے سیکشن 49، وہ اس سے بھی کم عمر بچیوں کی شادی کو لیگل اسٹیٹس دیتے ہیں۔ یعنی اگر والد کی مرضی ہو، وہ زندہ نہ ہو تو گارڈین، اور اگر گارڈین نہ ہو تو والدہ کی تحریری رضامندی سے وہ اپنے پادری صاحب کو یا بشپ صاحب کو یا ہیڈ آف چرچ کو اپروچ کر کے اپنے چھوٹے بچوں کی شادیاں کروا سکتے ہیں۔ تو ہم سمجھتے ہیں وقت کا تقاضا یہ ہے کہ یہ جتنی بھی 13 سیکشنز ہیں، ان سب کو ایک ہی وقت میں اس کو 18 سال عمر کی جائے، جس طرح کے میرج ریسٹرینٹ ایکٹ بھی کیا جا رہا ہے۔ آخر کیا وجہ ہے؟ कि फेडरल गवर्नमेंट ने इस्लामाबाद में जो कानून 18 साल उम्र की है, उसमें सिर्फ सेक्शन 60 को टच किया, बाकी 12 सेक्शंस को नहीं किया। इसी तरह सेक्शन 4 और सेक्शन 68 है, उसमें जो है वो किसी एक मसीही के अलावा किसी दूसरे के साथ भी शादी जो है वो रवा रखी गई है, जो कि आम तौर पर जो मसीही फॉलोवर है, उसके लिए ये काबिल कबूल और काबिल हज़म नहीं है। अगर मसीही शादी हो रही है तो दोनों का मसीह होना ज़रूरी है। जी बिल्कुलु, असां सां हिन वक़्तु गॾु आहे ॾखण पंजाब सां तालुक़ रखंदड़ शहज़ाद फार्मिस, जेको नेशनल डायलॉग कमेटी जो अॻवान बि आहे ऐं इन खां पुछंदासीं त मसीह बिरादरी जे कानून में केतिरी जेको आहे तब्दीली ज़रूरत आहे। शहज़ाद भाई, बड़ी मेहरबानी। क्या कहेंगे, मसीह बिरादरी के कानून में तब्दीली वक्त की ज़रूरत है? जी, बहुत बड़ी ज़रूरत है, इसलिए कि ये जो कवानीन हैं, कोई 150 साल पुराने के बने हैं और 150 साल पहले उस दौर में बने हैं जब यहाँ पर अंग्रेज़ जो हैं वो हुक्मरान थे और उन्होंने ये जो कवानीन बनाए थे, ख़ास तौर पर हमारे जो तलाक़ के कवानीन हैं और हमारी शादी के कवानीन हैं, उन्होंने अपनी जो उस वक्त की ज़रूरियात थी, उनके मुताबिक बनाए थे। अब 150 साल बाद जो हैं यहाँ के मारूज़ी हालात जो हैं वो मुकम्मल तौर पर तब्दील हो चुके हैं। हमारी समाजी ज़रूरियात जो हैं वो तब्दील हो चुकी हैं। तो ऐसे में बहुत ज़रूरी है कि इन कवानीन को तब्दील किया जाए और उन्हें जदीद माशरे के जो तकाज़े हैं, उसके मुताबिक ढाला जाए। जी बिल्कुलु, हिन वक़्तु असां सां गॾु आहे बलूचिस्तान सां तालुक़ रखंदड़ नेशनल डायलॉग कमेटी जेकी आहे, जेकी मसीह बिरादरी ऐं अक़लियती बिरादरी जे मामलनि खे जेके उथारे रही आहे ऐं इन सिलसिले में असां ॻाल्हि ॿोल कंदासीं बलूचिस्तान सां तालुक़ रखंदड़ शहज़ाद मसीह सां। शहज़ाद भाई, जो है ना, क्या कहेंगे, मसीह बिरादरी के कानून की तब्दीली की ज़रूरत है? सबसे पहले तो मैं सिंध टीवी का मैं शुक्रिया अदा करना चाहता हूँ कि आपने यहाँ आकर इस चीज़ की जो वैल्यू, हमारे मसीहों के जो मसले हैं, उसके ऊपर आपने रोशनी डाली। अगर मैं बात करूँ 1872 का क्रिश्चियन मैरिज एक्ट, जो कि तकरीबन कोई 150 साल पुराना है, तो उसके अंदर तरामीम की अशद ज़रूरत है, अमेंडमेंट की अशद ज़रूरत है, क्योंकि बहुत सारे ऐसे पॉइंट्स हैं उसके अंदर, ऐसे लाकूनाज हैं कि अगर हम उसके ऊपर बात करें, आज आपने अंदर बातें सुनी, तो इमीडिएटली मैं चाहूँगा कि उसको चेंज किया जाए। और 1869 क्रिश्चियन डाइवोर्स एक्ट की बात करें तो उसके अंदर भी अमेंडमेंट की ज़रूरत है। ये दोनों कवानीन ऐसे हैं जो कि हमारे मसीहों के लिए बहुत बड़ा चैलेंज है, क्योंकि अगर आप ग्रास रूट लेवल के ऊपर देखें तो हमारी बहुत सारी बहनें, बेटियां इन कवानीन की तरामीम के ना होने की वजह से वो मुश्किलात का शिकार हैं। आप कोर्ट के अंदर देखें तो बहुत सारे केसेस ऐसे लगे हुए हैं और जहाँ पर यानी कि उनकी तलाक के इशू लगे हुए हैं। इसके बाद अगर हम एक छोटी सी बात देखें तो वो उसके अंदर क्रिश्चियन मैरिज एक्ट 1872 के अंदर एज छोटी बच्ची की 13 साल है और लड़के की 16 साल इसके अंदर एज है। अब आप ये बताएं कि जिस मुल्क के अंदर पासपोर्ट, जिस मुल्क के अंदर सीएनआईसी, आपका शनाख्ती कार्ड, आपका ड्राइविंग लाइसेंस 18 साल की उम्र के अंदर बन रहा है, वहाँ पर एक शादी जैसा एक अहम बंधन, उसको आप 13 साल की उम्र के अंदर कर रहे हैं और वो एक बच्ची कैसे घर का बोझ संभाल सकती है? तो हमारी ये रिक्वेस्ट है कि इस कानून के साथ साथ में कुछ और बातें कहना चाहता हूँ कि वहाँ पर लिखा हुआ है दो फ़राकीन, दो पार्टीज़। It means कि दो पार्टीज़ कौन सी? दोनों मेल, दोनों फीमेल या दोनों एक ही मज़हब के? तो वहाँ पर दोनों का मसीह होना लिखा जाना चाहिए। जी नाज़रीन, तव्हां सियासतदाननि जी ऐं अक़लियती ऐं मसीह बिरादरी जे अॻवाणनि जी, सिविल सोसाइटियुनि जी, सहाफ़ियुनि जी ॻाल्हि ॿोल ॿुधी। संदन इहो चवणु आहे त मसीह बिरादरी जो जेको कानून अंग्रेज़नि जे दौर में ठहियो हो, उन खे तब्दील करणु वक़्त जी अहम ज़रूरत आहे ऐं जेकॾहिं कानून तब्दील नथो कयो वञे त उन सां जेके आहिनि सो अॻिते हली जेको आहे सो मसीह बिरादरी लाइ तमामु घणा मुंझारा पैदा थी सघनि था। इन जे करे मसीह बिरादरी जो इहो मुतालबो आहे त अंग्रेज़नि जे दौर में मसीह बिरादरी जो ठहियल जेको कानून आहे, उन खे जल्द खां जल्द जेको आहे सो तब्दील कयो वञे। पंहिंजे मेज़बान नज़ीर चाण खे ईंदड़ प्रोग्राम ताईं इजाज़त ॾींदा। अलाह।